دماش قضاویت بشه ماتماتیکه از وجیر محمد دیگر دوم بابت اوسترات الجبرا قناخ سه تمامتی و بابتی الچابتر 4 هم گشت بوینه سکشن 4 سه و وکی مجوان ده هوا گل بابت کشنتی رنگ کشنتی رنگ گل ای بابت اگه خوشه و یبصانهیه و وکی نزیکی کشنتی گروبا نکه اگر وقت definition او از بس وان تشتبهشم افت مهم و استفاده تداکی نف example او definition ده بتتلت آر بأرنج بتتا هجا آرادا رنج بيتن يعني هر سه شرط رنجل سر تحقيق بن و اي اس ايديال بيت ايديال ما بشيوكي جشتي و بهمي يعني درس تشويدو ما بحث كري right to left ideal هر دوت بنا ideal بتتا اف ideal اف اي ideal بيتن بو اره كوست اوف اي دي بيتا اكس كومي اي يكسان بيتن اكس كومي اي و اي باشك بيتنش اي ام هند استفاده جوان گوتنانا گین الفرد بتتا اكس كومي اي يكسان اب واي كومي اي if and only if x و y يكسان بتتا x كومي اي يعني x كومي اي ديالك يكسان اب اگر يكسان بيتن y كومي اي if and only if يعني هذا if and only if x يكسان اب y هكا x و y يكسان بون كم كرنا ايديالات واش يدت يكسان بن و نقطة دويتشر بشتتر بتا صفر كومي اي يكسان اب اي يعني تو صفر كومي ايديال يبقى دبيتا اي if and only if هكا صفر بلون تو ايديال بيتن وي سيتي اي بيتن دينوتت يا مهمة فيها بيتو بزاني كو بچت هذا هماي كرن اب هماي كوشنتي يوي سيتا كوشنتي مثلا ما برای اینکه آرا اول سیتا آرا ما سیتا اینا ولگتی ما کیو یعنی رشنال نمبر ما ولگتی ما زد ولگتی زد اینو ما گلگتی ولگتیم اول همانه بو سیتا سیتت کشنتی نوکی سیتت عادی نه سیتت کشنتی پچانن مثلا آرد گل آیدیالاکه آرا گد گل آیدیالاکه آن اینا گد گل آیدیالاکه آن انی اون زد اینا گد گل آیدیالاکه یعنی های آسای اوه همای ویا فیو بیتو همای وی بزانی بشتی هنگه نوی دینوتت دیفاین افو کم کرنو لگدان اون یعنی تو دیفا اپریشنا دیگه وی وقتی تبکار اینی بونمونه آرد گل آیه افا بو کم کرنو لگدانی تو چاو سرداریت گل که اف هر دو قانون گلت خوشن ابصانه هینا ترکیز السرف که انشالله دیول کری ایکس کومی آی ها افهمی ایکه افهمی ایک وکی بیشن ایک انصره تنه ایک انصره و وای کومی آی افهمیش ایک انصره برای هنگی ما نمد گوتی ای و بی بیلون تو مثلا آر ما هو صاد گوت نکه اوه ایک انصره و اوه ایک انصره که ما انصره که دیجی لذت اگر با هم دو که نسی دو بجین سی جی بیلون تو آر نکه الوره انصره کوشنتی چوانن هاوسا ایکس کومی آیدیالاکه ایکس کومی آیدیالاکه و که تفیز ایکی دیجی لذت اگر وی کومی آیدیالاکه نکه کوم کرنا وی انصره دیگر وی انصره دنا بیجی اوه انصره که و اوه انصره که نه اوه همی انصره که ایک انصره بونمونه وکی ای و اوه همیشی ایک انصره اوه بو انصره دوه اف انصره کومی اف انصره اف کوم کرنه اوه یا دوی انصره کومی وی انصره بکی بو کشنتی دبیتا چه دبیتا ایکس کومی وای اوه همی دبیتا ایک انصر کوم کرنی آی یعنی هجا گو تو چت کی هجا گو دوی ایکسه کوم کرنی وی واید کی دوی آی هو باش ابخواه نه هو باشه بس وکی و مقصدت هجا گو تو هو باش درفه دبیتا ایکس کومی وای کوم کرنی اوه همی قوس کوم کرنی آی هجا گو تا آی هو باش بریاش درفه اوه اگر
اپریشنا ما گویی کم کردن بیدن ناف برای دو عنصرادا اول حسب که اول بیه اپریشنا کم کردن بیده اگر ام بهینه لیکدانه مجفو زده تر نینه ما آن کم کردن آن لیکدانه هکه لیکدان بیدن اکس کمی آی اول عنصره که و وای کمی آی عنصره که هکه لیکدان ناف برای دا بیده دچکی ده لیکدانی اخیاد ناف برای اکسی وای دا و کومی آی وریشی کومی آیت ده ها بش ولگیر یعنی کومی آی ده ها بش برش درفه و ده دو قوس چکرن بو لیکدان ناف برای اکسی وای دا اوه نوکه ویا بیتو و هر دو وکی قانون و وکی اودیا تب خوبزانی بجبرگی و دبگی پاشش برگی پشتی هنگه اگر ام بهین بحث سر رنگی بگین ده چاو کوشنتی یک بیتا رنگ ما بر هنگی کوشنتی گروپ والگرد نوکه ام ده کوشنتی رنگ والگرین نوکه اف سیتا آر گل آیه ها همای کوشنتیه کومی yani geldi operasyonu ne komkir ne öyle gidene nas arring sense yani betata devi da arring ve kime berini kevel girdi bu renge maçı evdihana yo eki vio biten se tema gel operasyonu eki bu numuna komkirna gel operasyonu eki vio bita is commutative group يعني ايك دو سي چور بين شرطة بجهبينيتن فيو بيت بين شرطة بجهبينيتن افا شرطة ايكي رنجي شرطة دوية رنجي سيتي ما كاو چه سيتا ويداتا ادقال اوبراشنو دوي بونمونا ليك دونا اس سمي جروب يعني بيتا سمي جروب هر دو شرطة دست بيكي جروبي دقال اوبراشنو دوي تحقيق كاتن يسيجي ديستربيوتيفا distributive قانون چیه مثلا A و B و C که هفنات ناف وی سیتی دا او وی دا اما بجا که چه سیتا بیتا چه A اپریشنو دوی مثلا لیک دانا قوس B اپریشنو ایکی دیگل C یکسان بیتن A اپریشنو دوی دیگل B اپریشنو ایکی کم کرنا A اپریشنو دوی دیگل سیه ویا بید اف لایه یکسان بید ویلای اف هر سه شرطه یه درنگینه اوکی بودی چاو کوشنتی یک بید درنگ اندی هر دگلوان هر سه شرطه برای چین اف طبعا بابتا که کفنه یه رنگی ویا بید تو بخوب زانی بس با مگودن دا بیراتا دگل بهده نوکه تو دوی سیتی منو مگود سیت گل اپریشنو ایکین نوکه سیتی ما اوه سیتی ما اوه گل اوه yani idealake diğer kişi operasyonu evlikol verici operasyonu evlikokum girna via bit commutative rank عفوا commutative group چند شرطن 2 3 4 5 شرطن via bit her 5 شرط commutative group gel kar بهن وطبعا gel or gel في ideal kar تهدن بشتي هنگه or gel oye اف سيتا او اف سيتا يا ودقال اوبراشنو دوي چي عليك دونا فيا بيتا is سمي جروب جي دو شرط دست بيكي فيا بيت تحقيق كاتن طبعا تحقيق كاتن يا سيجي ديستربيوتيف اوكي اگر انا بحث ديستربيوتيف كاين دي چاو وزانين كو ديستربيوتيف تشربيت اونن كما قلت A و B و C ام دی بو ایدیاله هندک عنصر دیدانین هکه بو آره بو نمونه آن بو اینه و بو و سیتا دو ای و بی و سی و بینی و پا ما بو ماتریکس ها چد اینان مثلا مدگوتی ماتریکس ای و ایکی بی و ایکی حسامت دانان پا بو کوشنتی تدکیش که اینی مگوتی ایکس اگه کومی آی اوه عنصرک فوریزه عنصر دوی وای کومی آی افهمش دف خود اینین شتی کتچو اگه بیه کسی یکیش دف خود اینین تده واشیش دف خود اینین مثلا زد اگهشی کومی آی افهمی کف ندناف وی سته کف ندناف سته آر
سر آیه. اوکی. نوکه قانون دیستریبیوتیف چیه؟ اف قانونه دو شینا هر ایه که مثلا که ایکس کمی آی، شینا هر بیه که وای کمی آی، و شینا هر سیه که جدی که زد کمی آی. دی بکت ناف قانون دیستریبیوتیف دا. اوکی. نوکه شینا ای بکت چه؟ ایکس کمی آی. افهمه چک. لیکدان افا اپرایشن دیو دا. قوسه وکه. شینا بیه چه وای کمی آی، وای کمی آی، وای کمی آی. اپرایشن ویشی که کم کرنه، چونکی مجبور زانی کم کرنه اف اپرایشن. بشتی هنگه سیه شینا سیه چه افا ای بی افا سی زد کمی آی. درسته؟ دیو دا. ویا بید یکسان بید چه؟ یکسان بید لای دی. لای دی هجا گوتو وی لیکدانی واد که. بیده چه؟ ایکس کمی آی لیکدانی لیکدانا نوبروادا دوی لیکدانی وکی وای کمی آی. کم کرنی اف کم کرنه ها تخار و اوه لیکدانی اوه دی بیده ایکس کمی آی لیکدانی زد کمی آی. اوکی. نوکه دی چه بیده دیستریبیوتیف یا بید اف لایه یکسان بید فی لای. نکه هم دی نوفی که لای اکی اوی که لای دوه. هم دل سر لای اکی شول کن هکه هم گهش دینا لای دوه. اوکی هنگی دی بیده دیستریبیوتیف. دی دل سر شول کن. نکه ما چی های ما اوید هین. نکه دیف قانون هم دی بروچین دست بگی هم دی اوی وکی خو این نخور ایکس کمی آی اوه وکی خواه تخور لیکدانی هم دی قوسه خبتین هم دی سروه شول کن عفوا. نوکه مدبری نوکه دا گود اوه انصره که و اوه انصره که وقتی کم کرند نو برا دو انصره دا بید هم دی اولی که گل کم کن و کمی آی دی ها بشول گرین. یعنی دی بیده چه؟ دی بیده وای کمی زد کم کرنی آی. یعنی تا کمی آی ها بشول کرد. درسته؟ تا کمی آی ها بشول کرد. طبعا في خطوة دا تتشي في كوانا خو مازن بتجيكي من هربو او دي توضيح مازن كر هكا فيها بيتو بتجيكي بشتي هنجي تدشكي نكا اوهمي بو ايك انصر اوهمي بو ايك انصر كم كرني اوي ها تلسر شوي اف انصره كم كرني اف اويا. درسته؟ مادام ها تلسر بي شوي كو افا انصره که کم کرنی آی ده افشی ها تلسر بي شوي انصره که کم کرنی آی هنگه تتشه لیکدانت نوبر وادا چگه لیکدان نوبر وادا چگه یعنی که ده یه ایگه لیکدانی وی یا ایگه که یعنی اف قوصه همی ده بیتا یا ایگه دیگر کمی آی و وریجی کمی آی ده ها بشوال گیری ده بیتا چه؟ ده بیتا ایکس لیکدانی اف قوصه وای کمی زد قوصه بگیره اف قوصه دی جیپا ده وگه کم کرنی آی ده ها بشوال گرد کمی آی ده ها بشوال گرد دیف دا ده چی که و اکسه لیکدانی و چی که لیکدانی و چی که. درسته؟ پشتی تو اکسه لیکده ده بیده چه؟ ده بیده اکس وای کم کرنی اکس زد چه ها باشه آی ها باشه. درسته؟ پشتی هنگه تو چه بگی؟ تو چه و آیه جاره کدیفه بزفرینیه و کچه تا ها بشوال گرد برای هنگه تا آی ها بشوال گرد وقتی مثلا دوره داتا آی نوبروای و زیده داتا ها بشوالی تو چه تا حق های کتب زفرینیه و یعنی الفره تو چه بگی؟ دیده بیشی ایکس وای کم کرنی آی درسته؟ اف کم کرنی آی دبو و زفران پشت اینگه اف کم کرنه جهات اخار قوس ایکس زد کمی اف آیه و
کومی آی هاتا دیساوا هاتا و لیف دا دشه تچب که لیدا نوبرا دو انصارا دا دشه دیساوا بزفرینیا و دیساوا بزفرینیا و کچا و ملبری نکدا چه گوتی ما گوتی وقتی لیدان ایکس کومی آی لیدانی وای کومی آی دشه چله بگه دبگه ایکس لیدانی وای کومی آی ایکس لیدانی وای کومی آی کتا چا واسا اف کومی آیا ها باش والگرتاج در وقت جرا گودیشه لب زفرینیا و نکالویره دا دده چکه دده و کومی آیه بو اکسه جی زفرینی وای جی زفرین بعضی چکه بیداد نو براودا دی لیگدان که بیداد نو براودا چکی وره لیگدانات نو براودا بس دده و کومی آیه بو اکسه جی زفرینی بو آیه جی یعنی دی بیده چه؟ دی بیده اکس کومی آی اوتا کومی آی بوه بر ده چه هداد نو برادا اف لیگدانه پشتی هنگه اف کومی آیه دی بو وای جی چی دی بیده وای کومی آی وای کومی آی درسته؟ حتی فره پشتی هنگه اف کم کرنه هاتا خور هر نفسی تشتی نفسی خطواتا دبو کجی چگه دبو اکسو زده جی چگه یعنی تو ده چه بیجی؟ ده بیجی از ده و آیه کومی آیه و همیه بو اکس جی زفرینم بو زده جی زفرینم ده بیده اکس کومی آی لیگدان ناف برا اکسی بزده داد ده ورژی که لیگدان پشتی هنگه و کومی آی بو زده جیب زفرینه ده بیده زد کومی آی زد کومی آی نوکه ام گهشتینه و حله ام گهشتینه و حله مل سر شوی اولیکا شول کرد حتی که ام گهشتینه و حدی انشالله هفیا من اوه هنده گهشت بن گل و خطواتت من هگه نبن هنشه بوم کومنت بن ویسن از چم هشتا بوا توضیح کم ام گهشتینه و خطوه اف خطوه ام ده بیجینه استوب ام ده بیجینه استوب اری اف لایه ایگه پشتی مل سر شول کری وکی لایه دویه ام ده مقارنه کن اکس کومی آی اکس کومی آی لیگدان اف لیگدانه وای کومی آی وای کومی آی پشتینگه کم کرن ناف برادا اکس کومی آی اوجی نفسی ویه لیگدان ناف برادا زد کومی آی زد کومی آی یعنی اف لایه ایگه افه مل سر شول کری وکی لایه دوی درکت مادم وکی لایه دوی درکت so it is دستر so اف آر گل آیه بیده چه داشت؟ دستر بیوتف دستر بیوتف مادام بیده دستر بیوتف یعنی هر سه شرط رنگی تحقیق کرد مادام هر سه شرط رنگی تحقیق کردن سو دی بیده رنگ ام دهین هشت نمونه سر کوشن تیوال گرین کده چا بیده رنگ اگر هم سخینه نمونه کدی چی بشتمه example اگه بیجیدن اگر زد شش رنگ بیدن let generated of say be an ideal of زد شش یعنی اف generated say ideal بیدن بو زد ششه بیده دا زد شش سر generated say دی بیده کشنتی آنه اگر هم سحکه اینه وی generated say دا ما چنده صفر بسیه ام دی بخود چی کن جفره دی دست بگین دی بیجین زد شش کاشچه بیت هدن زد شش صفر ایک دو سه و چار و پنج بیت هدن ام دهین جنریتی چه گین دی بیجین صفر کم کرنا بن ششه ادگل جنریتا سه کده چه در کبید دی وی صفره دی بیجین صفر کم کرنی جنريت سيتشا صفر بسي هذا بيجي صفر كم كرني صفر فوريزا أفا كم كرنا بنشاشة طبعا صفر كم كرني سي صفر كومي سي كم كرنا بنشاشة و بشتي هنجي ده أفا عنصر إيكي شو ده دوه ده بيجي إيك كم كرنا بنشاشة قال جنريت سي قال جنريت سي أجر أمسح كيني أوجي هردي سوفا نفسي تشتيت ده في ايكي كم كرني صفر جيجي وكم كرني سي جيجي دي بيجي اي كم كرنا بالشاشة ديال صفر فوريزا اي كم كرنا بالشاشة ديال سي بشتي نجي ده هي دوه كم كرنا بالشاشة
گل جنریتا سه گل جنریتا سه دیویدا چه هر دی سوا دیوی دوه دو کم کرنا بن شاشت گل صفر جی چه گل سه جی کمی صفر فوریزه دو کم کرنا بن شاشت گل سه و هر حسا افایا دو جی چود هیا سه دی بجی سه کم کرنا بن شاشت جنریتا توف سه یکسانه سه کم کرنا بن شاشت گل صفره و سه کم کرنا بن شاشت گل سه دی ساده هیا چوره اوا چهارم ما یو پنج چهار جی کم کرنا بن شاشت گل سه و پنج جید گل جنریت سه دی کم کرنی صفره جی که و کم کرنی و چهار کم کرنی سه جی که دی سوف پنج کم کرنا صفره جی که و پنج کم کرنا سه جی که طبعا همی جی کم کرنا بن شاشه اگر ام بهینه انجام بدر بخین انجام دی چه بیدن صفر کم کرنی صفر دی بیده صفر فاریزه صفر کمی سه دی بیده سه افا دی بیده ایک چار یا دی بیده دو پنج یا دی بیده صفر عفوا سه کمی صفر دی بیده سه یا دی سه و سه بیده شش شش نا کویده ناو زیر ششی دا دل دور زفره شش کویده بن صفره یعنی بصفر چار و صفر چار بیده چار چار و سه بیده هفت افا پنج شش هفت دی چی دا بن ایکه دی صفا پنج و صفر دی بیده پنج فاریزه پنج و سه بیده هشت هشت کویده بن دوه افا پنج شش هفت هشت کویده بن دوه نکه اگر ام بهن صحکینه صفر بسه افا سه بصفر یعنی اف جماره ادوری جیده های و اف صفره جی ادوری جیده های یعنی ام في حساب ناگین ام في حساب ناگین یعنی هر جوره که انجام ما بو سه و جنریت سه ام دیوید گل کار بینین یعنی اگه انجام ما بو افا ام دی بشین صفر بسه و نکه افا چار ایکی افا جی ایکی بچاره اموی جی حساب ناگین چکی چار جی کد وریده های و ایک جی کد بوی ام اوی دو جاره دوباره وی ام یعنی دوباره ناچه گین افا دیس افا پنج بدوه افا جی دو پنج ام وی جی استعمال ناگین که ما بس سه عنصرات های سه عنصر بو ها اوه سه عنصر بو اوه میت های زشه سر جنریت سه نکه بیتا تا کوشنتی رنگه یا نه مادام کوشنتی رنگه یا نه دیده چه بیجی ما بو رنگه سه شرطت هی بو رنگه ما سه شرطت هی نکه زد شش دگل جنریت سه ما چند عنصر هنه ما بس اف سه عنصرات هی صفر کم کرنا بن سه دگل کم کرنا بن شش دگل جنریت سه و ایک و دو یعنی بس ما اف هر سه که تنی دیجی هر بنوه وانونه وقتی هم سه چند کندی بجین صفر وقتی چهار چند کندی بجین ایک وقتی هم بحث پنجه کندی بجین دو چکی هر یعنی یکسان بوا نکه هم دی رابین چکن حتی امزانی رنگ آن رنگه هم دی جدوله کی درست کن جدول ما دی حسابیتن اوجی کم کرنا بن ششه امشین بیجین کوشنتی گروب دادنی نوره لفره دما چه هبیتن صفر کم کرنا بن شاشت گل سه و ایک کم کرنا بن شاشت گل سه و دو کم کرنا بن شاشت گل دوه گل سه عفوا ده حتی دوه هاي حتی که دوه وی رخیجی هر واسط بیتا صفر کم کرنا بن شاشت گل جنریت سه و ایک و دو گل جنریتا سه نکه دو دیو هر دو که کم گی ما گودی دیف او دیت خاصیت کوشنتی عفوا وره چه کم کرنا بن شاشه بی چه جیدو که همای کوشنتی کم کرنا دو عنصرات ناف کوشنتی یادا ام دی چی گین دی واسا ما بو چی اوجه بر اب خو افهمه بس دی واسا و استعمال که هچه کد کم که یعنی ده تعامل کم کرنه دگل وب کارینی هچه کد بجی اوه کم کرنی اوه یعنی ده دوستا تعامل دگل که نکه اوه همی کم کرنی اوه همی ما گودی ام ده و هر دوگا و ایکس و وای ده کم که و ده و ها بشوال گرین که صفر کم کرنی صفر ده بیده صفر کم کرنی
کمکردنا بن ششه دگل جنریت سه ما هو باش داره خست نگه صفر کمی ایک دبیت ایک کمکردنا بن ششه دگل جنریت سه ما هو باش ولگرد اف صفر کمکردنی اف دوه دبیت دو کمکردنا بن ششه دگل جنریت سه هر دیسا ایک کمکردنی صفر دبیت ایک کمکردنا بن ششه جنریت سه ایک کمکردنی ایک دبیت دو کمکردنا بن ششه دگل جنریت سه ایک کمی دو دبیت سه مادام در کت سه حال منه ایک کمی دو بیتا سه و سه ناوری دانینه صفر و ایک و دویه مادام صفر و ایک و دو نه نکه انجام در کت سه جنریت نکه ایک کم کرنی دو دی بیتا سه و اف جنریت جهادش در وعنی دی بیتا سه کم کرنا بنشاشد گل جنریت سه نکه هابو ما اوه در کت و ما گودی هر جرا اوه در کت ام دی تعاملات گل صفرات گل یعنی ام دی انجام وی که اینا صفر کم کرنا بنشاشد گل جنریت سه چنگی انجام وی وکی ویه ام نارا بین چکین سه دی چه چکین دی بیشین صفر کم کرنا بنشاشد گل جنریت سه نکه دو کم کرنی صفر دی بیتا دو کم کرنا بنشاشه جنریت سه ها باش وکی ها باشه مداره خست دو کم کرنی ایک دی بیتا سه ما سه اف سه ما وگوتی وکی وی ام دی بیشین صفر کم کرنا بنشاشه دیگر جنریت سه نکه دو و دو چار دو چار اف چاره ها اف چاره دی بیتا چار جنریت سه ما گوتی یه دوی وکی که نه چار ب ایک وکی یه یا ایک نه عنی دی انجام وی بیتا ایک کم کرنا بنشاشه ادگل جنریت سه یعنی هر وکی هر جرگان بحث سید کن دی بیشین صفره و هر جرگان بحث ایکت کن دی بیشین ایکه هو صابوته وینه در کرد یعنی شب نقشه تا خلاص بو ام دی رابین چی کن دهین بیشین که کوشن ترنگه یا نه شرط ایکه کوشن ترنگ ویا بیتن سه دیتا اول سه دیتا دفسه هاید گل اپریشن ایکی کم کرنه گل کم کرنه بیا کمیوتیتیف گروپ ام دسته کنی که افاده بیتا کمیوتیتیف گروپ آنه شرط ایکی من افا پنج شرطان ایک دو سه چار پنج شرط ایکی یه کمیوتیتیف گروپ یه گروپی چیه ویا بیت اف انجامت وری دو در کتین هر اوابن یعنی اف انجامه چه انجام دی ندر کفن جوانا نکه صفر و ایک و دو صفر دو صفر ایک او همی او جماره نه اوید وارا ده هین یعنی نبوه ده و پنج و مثلا هنده جماره دی ندر کتین جوارا او شرط ایک تحقیق بو شرط دوی چیه یه گروپی شرط دوی بشتته مثلا تو ای کم کرنی بی کمی سیب کی هر یکسان بیت هکه ای کمی بی کمی سیب کی یعنی بتنه ده جهت قوسا گوهرین اکید او جی ده تا گوهرین یعنی هجا کت بیجی ده اولی که ای کم کرنی صفر کی شنی که ده انجام وی کم کرنی وی کی یا جی تو بیجی ای کم کرنی ده ایکی هلی ده و هر دو که گل کم که شنی که ده هفه یعنی همین گوه شرط دویجی تحقیق بید شرط سه ایدنتیتیه نیکه ایدنتیتی الوری چیه ایدنتیتی صفره بو چی صفره چنگی دوی صفره کم کرنی چب که هر نفسی وانویت هاتی نخور وقتی تدهیوی رخیجی هر نفسی وانویت هاتی نخور یعنی اف صفره بیتا ایدنتیتی ماجی یعنی ما ایدنتیتی جی که هی او درزده کتیه چاره بیتا تا اینورس هر عنصر اکت نو وی شوی دو وی بیت اینورس خو هبید نکه مقابلی هر ایدنتیتیه که دی بیتا اینورس وی بیت همین اینورس خو هبن اینورس صفر مقابلی ایدنتیتی صفره اینورس ایکی دوه یه دوه ایکه بوچی مقابلی ایدنتیتی منه و ایدنتیتیه مقابلی ایدنتیتی بیتا اینورس دهینا یه پنجه و یه اخیره یه کمیوتیتیف ای فی بی یکسان بید بی فی ای یعنی دوی کم کرنی صفره بکی ویا بید انجام وکی دو صفره کم کرنی دوی بکی نکه دبیجی مثلا ایک کم کرنا بنشاشه دگل جنریت سه او همی کوشنتی دگل صفر کم کرنا بنشاشه
جنريتا سي فيا بيت او يكسان بيتن وقت تو اوليكا صفره صفر كم كرنا بن شاشة جنريتا سي او همي كوشنتي كيد قال اي كم كرنا بن شاشة جنريتا سي يعني أفا أي أفا بيا فيري بيا أفا أي يعني أولي كنت أي كم كرني بيا بكي يكسون بيتها كنت بيا كم كرني أي بكي طبعا أو شرطات تحقيق بي يعني نفسي أنجامي دارت كافيتا أو شرطة بينجيشي تحقيق بو أجر أم بهنا أفا شرطة كي رينج أمي بحسي رينجيت كي شرطة كي فيو بيت بيتا كوميوتيتيف جروب شرطة دوه فيو بيت شو بيتن فيو بيتن سيتيتا أو سيتي فيديوهاتا ادقال اوبريشنو دوي بيتا سمي جروب فيها بيتا سمي جروب يعني دو شرطات تحقيق كاتن قال لي دانه وانا هيك دو الفيريتش ام بينا فيري دو بيجي شينا كمكرنة تبقى ليدان وشنيكا صفر كمكرنة بالشاشة تقال جنريتا سي و ايك تقال جنريتا سي ودو كمكرنة بالشاشة تقال جنريتا سي في رخيشي نفسي تشتي صفر و ايكي ودوية تقال جنريتد وانا يتسي بيني خوري مادام ليدانات ده هر بيتا صفر قال جنريتا سي مكاتشير بيت بيجي صفر ليكدوني أفهمي فيها بيتا صفر تشيكي ليكدونا نخير دي بس في صفري ليكدوني في صفري كي بس أفا هاني ده هو باش هتاج دارفا وشرينجا صفر ليكدوني ايك هادي بيتا صفر قال جنريتا سي بشتينجي صفر ليكدوني دو دي بيتا صفر قال سي يعني أفهمي ليكدونا تشيكي دي بيتا صفر في ايكي ليكدوني صفر بكا دي بيتا صفر كم كرنا بنشاشد قال جنريتي في صفر جيليك ده هادي سوف بيتا صفر باش تنجي ايك ليكداني ايك دي بيتا ايك قال جنريتا سي ايك ليكداني دو دي بيتا دو جنريتا سي دو ليكداني ايك دي بيتا دو جنريتا سي دو ليكداني دو دي بيتا چار ماغو چار كيش دوري راد بيتن چار ماغو دوري هذا الفيري چار هذا يا چاره بدوري يا ايكي راد بيت يعني كان ام بحثي چارت كين دي بيجين ايكي دي بيتا ايك جنريتي سي نو كام راست افلا خور صفر داركت افلا خور صفر داركت يعني شهين جد ديزاني نابيتا جروب بس ماني ما جروب نافت ما قوتي ما زيت شاش قال جنريتا سي قال ليك داني فيابيل بيتا سمي جروب نا جروب همي هكا جروب باور خورد بو صفر همونا چه بيدن بس مادام سمي فيا بيتي ايكي ودوه سر تحقيق كت يه ايكي چد بيجيد يد بيجيدن فيا بيتن هر جاركات دو انجام ویره در کوید انجام وانو هر ایک جوا جمارا بیدن نبیده جمارا کدی نکه صفر اف صفر اف صفر اف صفر همی افنا یعنی جوره نبورینه ایک و دو او جوره نبورینه اگر هم بهنه دوه همی گوه ایکه چه بید یه دوه جی چه بیدن یه دوه چه مثلا مد گوتی ای وقت کم کرنی بیت که عفوا لقداني بي كومي سيت كيف يبيد يكسان بيتن اي كومي بي بس جهة قابسة شيناتو قبل كوفي در بخيت بهيافي كوب كرنيس يعني اوشي تحقيق البيت يعني البيتا قال لقداني شي البيتا سمي جروب يعني فهر دو شرطة تحقيق كاتن يسيه في بيت بيتا دستربيوتف تشيا اگرم بين الباردي دستربيوتف ما قوتي اگر ما هبيتن اي ليكدوني بي كونكرني سي يكسون فيو بيت يكسون بيتن اي بي كونكرني اي سي يعني هاتشا كنت بيجي امشين في تعويض كين نوكا شينو في اي ما نمناشين بيجين اي و بي و سي جبار چه چنكي شوید من افنا شوید من چنا مثلا صفر کم کردن بنشاشید گل جنریت کیه امده چه بیجین امده بیجین ای کم کردن بنشاشه گل جنریت سیه اف ای
و بیاما دبیتا تشتاکی دی بیاما دبیتا بی کم کرنا بن شاشد گل جنریت سه و سیاما دگینا ایکودی دگینا سی کم کرنا بن شاشد گل سه یعنی تو ده هر دی في قانونا دستر بيوتف چی بس چیه تو ده هندک شوی دیت جنریت دا لزیده گی وقتی تا لزیده گیرن طبیعی دبیتا چه دبیتا ای کم کرنا بن شاشد گل جنریت سه افهمی لیکدانی قوس مازن بی کم کرنا بن شاشد گل جنریت سه کم کرنی سی کم کرنا بن شاشد گل جنریت سه یعنی امه چت کن شینا ای مگره اوه شینا بیه مگره اوه شینا سیه مگره اوه مگره دوره ده اوه شنی که افلا چوفیه بید یکسان بیدن لایدی چیه؟ ویا بید ام ده ای اینی لیکدانی بیه کن ایوما اوه ده بیشین ای کم کرنا بن شاشد جنریت سه اوه لیکدانی بیه بید بیوما اوه دبیتا بی کم کرنا بن شاشد گل جنریت سه اوه چو کم کرنی هر ای بس لیکدانی سی دبیتا ای کم کرنا بن شاشد جنریت سه لیکدانی عفوا از وین و خارج هنینا دبیتا سی کم کرنا بن شاشد جنریت سه ویا بید افلا در کبیدم نو که هم دل سرویش لای شول کن حتی لای دیب در کبیدم دست بگه ام دوی وی که خو اینی نخور ام ده بحث ویلای کن حتی که ام ده هینه ویلای هگه ام ده هشتی نه ویلای ده بیتا دستر بیوتف نو که افلا ده وی که خو هتا خور یعنی دست بگه ای کم کرنا بن شاشه جنریت سه ده هتا خور بشتی هنگه قوصای وکین مانا کم کرنا اوه کم کرنا نوبرا دو قوصا دا ام دشین وی کم کرنا بن شاشه گل جنریته و وی کم کرنا بن شاشه گل جنریت سه هو باش درخین وی و وی ام ده هو باش درخین دی بیتا چه؟ دی بیتا بی کم کرنا ام ده قصه گب جیگ داریم بین کم کرنا بن شاشه یا سی افهم بی کم کرنی سی هما بی کم کرنا بن شاشه بی کمی سی کم کرنا بن شاشه گل جنریت سه هو باش دادن و ام ده قبصه مازن گری افا قبصه مازن ما کرد طبيعي فيري بوبي كم كرني جنريت سيه هو باش ما إنه درج فيريجي وج فيريجي بشتي هنجام شن شبكي مانا أفا جبوراكا وأفا جبوراكا وأفا جنريت سيه وأفا كم كرني جنريت سيه عندي چيكين عندي هر اوه هو باش والگیرین و دوه هو باش والگیرین یعنی تدلیگدان و فانا اینیا در نکه دیبیتا چه؟ دیبیتا ای لیکدانی مانه امه بحث و لیکدانیت کن ها اف قوصا دیبیتا ای لیکدانی بی کمیسی پشتی هنگه کم کرنا بنشاشه یا جنریتا سه ما ها باش والگیر درسته؟ کم کرنا بنشاشه سه ما جنریتا ها باش والگیر و ما اف ايه اين اخر اف ليكدانا اين اخر و اف قوصا اين اخر بشتي هنگه طبيعي امشين في ايه ليكداني بيجيب كين سيجيب كين اگه بيجيد بابو چي مال فيري امناشيون و ليكداني فيجيب كين هما رأسا دي افلا در كفيد نخير هنگه امناشين چكي جنريت هاد گل جنريت مادام گل جنريت افسه ام هنگه ناشين بازر فيري بي جنريت سه جمارت عادينه تشيفي ليكداني فيجيب كين كده بيتا چه دیبیت ای بی کم کرنی ای سی ها اوه همی او قبصاوه کم کرنا بنشاشه بو سیه درسته؟ نوکه امچین مانه بری هنگه مهوبش ولد کرد دوکه امچین وی بو ویجی بین و بو ویجی بین چکی کم کرنا ناف برادا طبیعی امچین وقتی مهوبش ولد کرد امچین جارگادی ها بشد و لبزورین نوه یعنی دیبیده چه؟ دیبیده ای لیکدانی بی کم کرنا بنشاشه بو جنریتا سیه اوه چو یعنی تا اف جنریتا گل کم کرنه بو ویبر پشتی هنگی دی کم کرنه دانی اوه کم کرن قوصا خوفه که دی بو ویجی بی یعنی دی بیجی ای
كمكرن عفوا أي ليكداني سي كمكرنا بنشاشة دقال جنريت سي أفا قوس خود دايقرد بشتي هنگه طبيعي تتشي هر دیسو و جنریتی و کمکرنه بویجی بی چیکی لگدان نو براده هکه اولی که بیروتا بهتن ما تقولي هکه تهبیتن اکس لگدانی نه عفوا اکس کمکرنی جنریتا سیه افا لگدانی وای کمکرنه مثلا جنریتا سیه و جاشینو و جنریتی مثلا آی بو هم دشينا في جنريتي كاينة اي الفيري ما بحث جنريتي تفسي هم الفيري بحثي اي كاين وقت الفيري انجاميد بوچه ما تقول انشين في كمكرنا اي و في كمكرنا اي هو باش والجرين دي انجامي بيتا اكس ليكداني واي كمكرنا اي يعني كمكرنا اي ما هو باش والجر ليكدان ما تكراتنا برادا وقت تو في كمكرنا اي بود صفريني دي بيتا اكس كمكرني اي ليكداني واي كومي اي يعني الفيري جي تشي بكي تشي في جنريتد اوفسي بوفيجي بي يعني دي بيتا اي كمكرنا بنشاشي جنريتا سي منا افهمي وهاو باجبو كمكرنا بنشاشي جي هاو باجبو تا كمكرن بوبر افهمي شنيكو ليكداني افودي بي كمكرنا بنشاشي ليكداني كمكرنا بنشاشي جنريتد اوفسي افهمي چو كمكرني ها افهمه افيجي هر نفسي تشتي ليكدانا نوبرادات تشي في كمكرنا بنشاشي جنريتي بو اي جي بي و بي سي جي بي دي بيتا كمكرني ده این مد بندا دي بيتا اي كمكرنا بنشاشي بو جنريتي سي و دقال ليكداني سي كمكرنا بنشاشي جنريتي سي افا بودا درکت یعنی اگر ام همی الاگرز بنویسین بوچه افا یک سانج بره دست بید کرد بیده ای گل جنریتا سیه لیکدانی بی جنریتا سیه کمکرنی ای جنریتا سیه لیکدانی سی کمکرنا بششه جنریتا سیه نکه بوده اف انجام درکت دو دسته که اف انجامه وگیوی انجامیه یا نه اکید وگیویه اف آیت گل جنریتی افجی آیه پشنه هنگی بیا هادی و لگدانا نورادا افجی بیا هادی و لگدانا نورادا پشنه هنگی کم کرنه و آیه ورجی کم کرنه و آیه پشنه هنگی لگدانا و سیه ورجی لگدانا و سیه یعنی مال سرویش رخی کار کرد مشغول خل سر کرد حتی گشت نوریسو خلاصیشی تحقیق بو مادام تحقیق بو دیبیتا زد شش گل جنریت سی گل کم کرن و لگدانه دیبیتا کوشنتی رینگ دیبیتا کوشنتی رینگ